علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اساں تاں اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک ہیں۔ تساں سݨاؤ، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ اڄ سئیں اساں ہک پروگرام بݨائی ودے ہیں شجرکاری دا۔ درخت گھنے، ٹاہلیاں تے لیندے پئے ہیں۔ بیٹا میݙا نال ہے دلہا خان۔ تے ایں ویڈیو کوں سٹارٹ کرݨ توں پہلے ایکوں لائک کریسو، تے نال کمنٹس وی ݙیسو، نال شیئر وی کریسو، تے نال سبسکرائب وی کریسو، تے نال بیل تے کلک وی کر چھوڑسو۔ باقی سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر خیریت، امن سکون، ہسدے رہو، وسدے رہو، آباد رہو، شاد رہو، تے ڄلدے پئے ہو درخت لاؤ۔ آؤ سئیں۔ جی سئیں، اے ٹاہلیاں پئن، اے ٹاہلیاں ہݨ اساں گھن آئے ہیں بازاروں۔ اے تقریباً بڑیاں مہانگیاں ملے، 400 روپے دا سینکڑا ملا ہے۔ اے ہݨ لیندے پئے ہیں تے اینوں میرا بیٹا وی کھڑا ہے، ٹویا مریندا پئے۔ طریقہ اے ہے کہ کلا ٹھکیندا پئے۔ اے ݙیکھ گھنو عبداللہ خان۔ ہاں۔ چاچو کوں بائے بائے کر چھوڑ۔ بائے بائے۔ توں آکھ چاچو خیر ہے؟ چاچو خیر ہے۔ ٹھیک ہی وے؟ ٹھیک ہے۔ تکڑے ودے وے؟ تکڑے ودے وے۔ اڄ تقریباً میں 100 پودا گھن آیا۔ انشاءاللہ لیندے پئے ہیں، وݙیاں سب بھراواں دوستاں دیاں دعاواں نال۔ تے لیندے پئے ہیں درخت۔ میݙا عبداللہ خان سائیں نال ہوندا ہے، تے کلا ٹھکیندا پئے، ٹھوکو شامل، ٹھوک، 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 ٹھوک۔ تے کلا ٹھوک کے ولا اساں درخت رکھدے ہیں، لیندے ہیں۔ عبداللہ خان نال ہوندا ہے۔ باقی سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ساݙی ویڈیو کوں ضرور اینڈ تک ݙیکھسو۔ تے شجرکاری دے حوالے نال سب دوستاں بھراواں کوں میں درخواست کرینداں کہ موسم دے درخت لڳاؤ، کیونکہ نا درخت ساݙے پاکستان دی ہک مان ہے، شان ہے، آن ہے۔ ہک خوبصورت نظارے پیش کریندا ہے اور ہک اے سال جیڑھا درخت ہے، ہک بیمہ ہے۔ اے درخت، یعنی کہ آہدن نا، سیاݨے آہدن، درخت لڳائیں بخت اڳائیں۔ آ چکی ہیں ٹاہلی تقریباً۔ تے سفیدے وی گھن آئے سے، او وی تقریباً 150 پودا گھن آئے سے، او وی لا چھوڑا سے، سفیدا وی نال لڳا پئے۔ اے تقریباً اساں اتنے اتنے پودے ہن، اے 150 اساں لائے، اے وی لا چکا ہے سے۔ سارے ون ٹو آل۔